دری کارانی وزیرانی کونسل ءِ دو روچی دیوان اسلام آباد ءَ بندات بوتگ۔ دیوان ءَ 48 باسک ملکی وزیر ہوار اَنت۔ دیوان ءَ پاکستان ءِ مہمانداری ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ 150 ءَ گیش منگ نامہ پیش کنگ باں۔ او آئی سی ءِ بنداتی ءُ گڈی سیشن اوپن باں ءُ لہتے ورکنگ دیوان ءَ بند اوتاک ءِ تہا باں۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پاکستان اے گپ ءِ سرا پہر بندیت کہ او آئی سی ءِ دیوان ءِ مہمان جنی ءَ کنگ ءَ اِنت۔ او آئی سی ءِ دیوان ءَ 2 ارب مسلمانانی توار اِنت۔ پاکستان ءَ اسلاموفوبیا ءِ ہلاف ءَ منگ نامہ منظور کنائینگ ءِ واستہ جوانیں کردارے ادا کتگ۔ کشمیر ءُ فلسطین ءَ انسانی حقانی ہلاف ورزی برجاہ اِنت۔ سعودی عرب ءِ دری کارانی وزیر شہزاد فیصل بن فرحان السعود ءَ گوشتگ کہ اسلاموفوبیا ءِ ہلاف ءَ اقوام متحدہ ءَ پاکستان ءِ کرد ستا کرزیت۔ اسلاموفوبیا ءِ ہلاف ءَ 15 مارچ ءَ میان استمانی روچ قرار دیگ ءَ میان استمانی سطح ءَ مسلمان ملک ءَ دلبڈی رسیت۔ میان استمانی منگ نامہانی درچ ءَ فلسطین ءِ جیڑہ ءِ پرامنیں گیش ءُ گیواری ءِ واہشمند اِنت۔ کراچی ءِ دمگ صدر ءِ لیاری چاکیواڑہ تھانہ ءِ پیسریگیں ایس ایچ او چانگ خان نیازی ءُ گوں ہمراہیں ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ ڈی I G police south Sharjeel کھرل ءَ گوشتگ کہ لیاری ءِ پیسریگیں ایس ایچ او چانگ خان نیازی ءُ آئی ءِ ہمراہ عبدالرحمن بلوچ آمید گس ءَ پیش بوگ ءَ پد واتر روگ ءَ بوتگ اَنت ءُ صدر ءَ موٹر سائیکل سواراں نشانگ جوڑ کتگ اَنت۔ عبدالرحمن بلوچ ءِ سیادی چہ بلوچستان ءَ ءُ محکمہ ایجوکیشن ءِ ملازم اِنت۔ ہرنائی ءِ دمگ زرغون غر ءَ کوئلہ ءِ کان ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ شش کان جن ٹپی، دو جاور ءَ نگیگ اَنت۔ ریسکیو ٹیم ءَ کان جن گوں نگیگیں جاور ءَ کشتگ ءُ کوئٹہ ءَ ریفر کتگ اَنت۔ او آئی سی دیوان ءَ بہر زورگ ءِ واستہ اتکگیں چین ءِ دری کارانی وزیر وانگ ژی ءَ سئے گوں پاکستان ءِ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گند ءُ نند۔ شاہ محمود قریشی ءَ گوں چین ءِ دری کارانی وزیر ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ پاکستان گوں چین ءَ وتی سیادیاں گیش مہکم کنگ ءِ واہشمند اِنت۔ گوں چین ءَ افغانستان ءَ کمک کنگ ءِ معاملہ ءِ سرا ہم گپ ءُ تران بوتگ۔ چینی دری کارانی وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوں سی پیک ءَ ہوار جتائیں دیمروئی منصوبہانی دیمروئی دئیگ لوٹیت۔ کراچی ءِ شاہراہ فیصل ءِ سرا مروچی سہب ءَ مال ءَ ٹرک ءَ موٹر سائیکل ءَ ڈیک داتگ ءُ چریشی ءِ سبب ءَ پتے ءَ گوں دو جنکیں چک ءَ ہوار بیران بوتگ۔ ویل ءَ ہما پیش اتکگ کہ وہدے پت وتی دوئیں چکاں اسکول ءَ برگ ءَ بوتگ۔ ویل شاہراہ فیصل ءِ عوامی مرکز ءِ نزیک ءَ پیش اتکگ۔ باجوڑ ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ چار ناشرکار جنگ ءُ دو فوجی کارندہ ءُ سئے لس مردم بیران بوتگ اَنت۔ I S P R ءِ رد ءَ باجوڑ ءَ سیکورٹی فورسز ءِ تیرگواری ءَ نائب صوبیدار اشتیاق ءُ سپاہی کامران بیران بوتگ۔ ناشرکارانی گور ءَ مزنیں کساسے ءَ سلاہ ءُ بارود دزگرگ بوتگ۔ ناشرکار سیکورٹی فورسز ءِ سرا ارش ءَ ہوار دگہ بازیں ناشرکاری ویل ءَ ہوار بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ عمران خان ءَ ہمینچو روچ ءَ سرکار کنگی بوتگ، آئی ءَ کتگ۔ نوں اپوزیشن ءَ بال ءَ کلین بولڈ بیت۔ ایوان صدر ءَ آرڈیننس فیکٹری جوڑ کنگ بوتگ۔ عمران خان نوں وتی کست ءُ کینگ ءَ ہلاس بکن۔ ایم کیو ایم پاکستان ءِ ڈل ءَ گوں اپوزیشن ءِ راہشون ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ایم کیو ایم پاکستان ءِ راہشون عامر خان، وسیم اختر، امین الحق ہوار بوتگ اَنت۔ گند ءُ نند ءَ احسن اقبال، ایاز صادق، رانا ثناء اللہ، خواجہ سعد رفیق، خورشید شاہ، سہیل انور سیال ہم ہوار بوتگ اَنت۔ ایف بی آر ءِ چیئرمین ڈاکٹر اشفاق احمد ءَ گوشتگ کہ بجٹ ءَ تاجرانی واستہ ہچ ایمنسٹی آرگ بوگ ءَ نہ اِنت۔ F B R G D P ءِ 10 درسد ٹیکس جم کنت۔ مئے ہرچ ءُ درچ جی ڈی پی 20 درسد اِنت۔ مئے دومی جیڑہ کرنٹ اکاؤنٹ خسارہ اِنت۔ مئے درآمدانی چیزانی سر ءَ انحصار کنیں ءُ مارا باز رند ءَ I am F ءِ گور ءَ روگ کپیت۔ I am F ءِ گور ءَ روگ ءِ معاملہ گیش ہراب بوتگ اَنت۔